پانزدهمین چمپیونات آسیایی کورش با اشتراک 24 کشور قاره در شهر دوشنبه از زمره چهاربینی بزرگ نوبتی سطحی بین المللی گردید که مراتب دیگر ثابت کرد کشور ما در برگزاری مسابقه های سطحی بین المللی قدرت و توان بزرگ را دارد. تشریف پرزیدنت کنفدراسیون کورش آسیا کامل روزی به تاجیکستان که در فرودگاه بین المللی شهر دوشنبه با یک صمیمیت خاصه استقبال گرفته شد، واقعا هم به سطح برگزاری چمپیونات آسیا در دوشنبه تأثیری دیگر بخشید. مسئولان برگزاری مسابقه هم افتخار از آن دارند که در راه قبول این چهاربینی بس کارهای بزرگ را انجام دادند. کارهای آمادگی خیلی هم خوب رفته ایستاده است. الان طول یک هفته است که فدراسیون کورش تاجیکستان آمادگی خیلی در همین مجمع آبی قصر تنیس آمادگی خوب دیده ایستاده ایم. یعنی مسابقه باید در سطح بلند گذرد، چون که امروز چقدر که می‌بینید در شهر دوشنبه این خیلی تالارهای زیبا، تالارهای کلان کشیده شده است. ولی محرکه دیگری مهمی قبل از آغاز 15مین چمپیونات آسیایی کورش در دوشنبه البته که برگزاری 8مین کنگرسی اساسیاسیون بین المللی کورش در مهمانخانه خیاط ریجنسی دوشنبه بود، جایی که در راه رشد ورزشی کورش قرارهای نظررس برآورده شده. اطراف رفتی گذراندن چمپیونات قهرمانی در پایتخت کشور آخرین دستورالعمل‌های کاری داده شد. Kongressda juda katta masalalarimiz bor. در کنگرس مسئله‌های گوناگون بررسی می‌شوند. مهمترین آن رواج دادن کورش در دنیا و وارد کردن آن به برنامه بازی‌های المپی میباشد. Ular ko'rib chiqiladi. Yana davlatlar qo'shishdi. Osiyoda در آسیا دولت‌های هستند که تاکنون به کنفدراسیون شامل نشدند. ما مسئله جلب کشورهای آسیا و اروپا را دیده می‌بریم. federatsiyalarni ochish masalalari ko'riladi. همینجور که میدونید مسابقات آسیایی کوراش اینجا برگزار خواهد شد در 2 روز آینده و یک مسابقات در سطح بسیار بالا میبینیم و امیدواریم که تیم تاجیکستان مثل همیشه با مدال‌های خوب و خوشرنگ بدرخشه. امروز البته اینجا در خدمتون هستیم با جلسه هیئت رئیسه و کنگره‌ای که قرار برگزار بشه با حضور چند اعضای هیئت رئیسه فدراسیون جهانی و رئیس آسیا که اینجا هستن و اینجا ما صحبت میکنیم برنامه‌های سال آینده رو، میزبانی سال آینده و همینجور که میدونید یک چیز بسیار مهمی که پیش میاد امسال خیلی مهم هست، بازی‌های آسیایی ژاپنه که اینجا بحث و گفتگو میشه دربارش و فاینالایز میکنیم، اون آخرش رو انجام میدیم. یکی از موضوعهای اساسی صحبت آمادگی‌های کلی اطراف اشتراک ورزشگران رشته کورش در بازی‌های آسیایی شهر ناگویا ژاپن محسوب می‌یافت که اشتراکیان کنگرس از کشورهای مختلف هم توانستند نظرهای خود را رسانه‌ای نمایند.
ҳамчун намояндагии ҳонг конг дар ин конгресс иштирок дорам. бори аввал аст ки ба чунин конгресс оид ба гӯштини кураш омадаам. таассуроти хеле хубро дорам. дар ҳонг конг фаъолият мекунам ва ба рушди гӯштини кураш мусоидат менамоям. ин дафъа мо варзишгарони иштирокчӣ надорем, аммо ҳатман ба мусобиқаҳои баъдӣ бо варзишгарони худӣ меоем. 今回タジキスタンでの世界選手権を初めて баҳри иштирок дар 15-умин чемпионати осиё ба тоҷикистон омадем. мехоҳам дар ҷараёни ин чемпионат таҷрибаи доварии худро боз ҳам такмил дода, барои бозиҳои осиёии нагоя дониш ва таҷрибаи бештар баргардам. 名古屋アジア大会にお越しください。お待ちしています。 рақобатҳо дар ин мусобиқаи байналмилалӣ аслан дар 8 вазн миёни мардон ва 8 вазн миёни бонувон сурат гирифта, варзишгарони тоҷик дар бештари вазнҳо баҳри пирӯзӣ аз чеҳраҳои асосӣ дониста мешуданд. тоҷикистонро дар ин чемпионати бонуфузи қоравӣ 11 варзишгар намояндагӣ карданд. маросими кушодашавии 15-умин чемпионати осиё оиди кураш бо иштироки роҳбарияти шаҳри душанбе ва ниҳодҳои варзишии мамлакат худ як маросими мутантану хотирмоне саршор аз намоишҳои театрие буд, бо сценарияи рангин ба дили мухлисон шодмонию нишоти дигар бахшид. با آغاز رقابت‌ها از میان نماینده 24 کشور دنیا میتوان گفت که ورزشگران محلی این نوبت نیز سر از روز نخست مسابقه توانستند که پیشتازی خاصه خود را نشان دهند. یکی از چنین پهلوانان موفق وطنی در این چمپیونات حقداد گولو بود که توانست در وزن تا 60 کیلو از کامیابی‌های نظررس خویش نشان دهد. حقداد در مسیر رسیدن به عنوان قهرمانی توانست که نخست سردار بابا مرادوی ترکمن را دچار شکست نماید و سپس بر البتیر میرزت قزاق ظفر یافت. دو نشانی برنجی وزنی تا 60 کیلو باشد نصیب کوانچبک زدین روزبک و سردار بابا مرادوی ترکمن گردید. احساسات من همین که ما با یک جوانو اینقدر زحمت میکشم برای ما با یک پرچم از خود را برام برداریم. رقیبان چگونه بودن؟ چگونه رقابت؟ رقیبان خوب بودن، بهتر بودن. و واسه ما هم دستگیری میکردن، ما هم مهنت میکردیم که چون آبروی وطن ملت رو بلند برداریم. در رقابت‌های وزنی تا 66 کیلو میانی مردان هم مخلصان با اطمینان کامل انتظار مدال طلا بودند، زیرا در این وزن یاسین بابا کلانوف میدانداری می‌نمود. یاسین در راه رسیدن به عنوان قهرمانی نخست گدیر آگامامدوی ترکمن را دچار شکست نموده، سپس توانست که میراجدین چکمر افغان را هم مواجه ناکامی نماید. وقتی مبارزه بهر عنوان قهرمانی آسیا باشد، یاسین بابا کلانوف خیانسو یونی کریگی را مغلوب نمود. بولد بیلال از قزاقستان با مهراجدین چکمر افغان چون دارندگان نشان برنجی این وزن در شاخصوفه ظفر قرار گرفتند. در فینال من مسابقه خود را با حرف خود خوب کرده بودم. حرف من از کره من باشد، از کره بود و او با گوشتن دور خوب گوشتن میگرفت و من فهمیدم میدونم که باید او را با خود جمع کنم و بعداً کاری خود را کنم. با خود باور داشتم که حرف خود را مغلوب میکنم
و احساسات چون هر وقتا نگفتنی است خیلی احساسات خوب است. این را فکر میکنم تا ورزشگر میفهمند. پهلوان دیگری موفق تاجیک در 15مین چمپیونات آسیایی کورش که سهمین مدال طلا را در روز نخستی رقابت‌ها شامل خزینه ورزشی تاجیکستان نمود، عمر شیرو بود که رقابت‌های وزن تا 73 کیلوگرم را عالی آغاز کرد. عمر در راه ظفر توانست که سراول تیمرلان سگیندیکوی قزاق را ناکام کند و در ادامه بر جمشید یولداش ازبکستانی پیروزی به دست آورد. در دو زینه سهمی وزنی تا 73 کیلو باشد خودور بوخمدوی ترکمن و تیمرلان سگیندیکوی قزاق قرار گرفتند. даври аввал озод буда, дар даври дуюм Қазоқистон ро мағлуб кардам ва дар финал узбекро. ҳарифои ман сахт буданд, ки меҳнати мо зиёд буд, ҳамашона шикаст дидем. дар ҷоми осиё дар гӯштини зудо сеюм ҷо шидагим, дар якум бора чемпиони осиё мешавам. همزمان پهلوانی دیگری تاجیک نوروز کریمزاد هم در برابر 3 پهلوانی علکه قهرمانی آسیا امکان عالی گرفتن مدال طلا را در دست داشت. مخلصان پیروزی نخستی نوروز را در این مسابقه قهرمانی بر موسی شبدنبکوی قرغیز شاهد شدند. او راه پیروزآوری خویش را به سمت فینال با مظفریت مقابل عدیلت احمدگلی قزاق ادامه داد. ولی در فینال وزنی تا 81 کیلو ضد احرار زیادالله ازبک نتوانست موفق شود و تنها سزاوار نشانی نقره گردید. در وزنی تا 81 کیلوگرم همچنین عدیلت احمدگلی از قزاقستان و ذبیح الله احسانی از افغانستان با 2 نشانی برنجی وقتی مراسم جایزه سپاری ایستاد بودند. barcha Tojikiston ahliga mana bugungi musobaqamiz 81 kg vazn. من در وزن تا 81 کیلو زینه یکم افتخاری را گرفتم. اگر گویم که رقیبانم یکی از دیگری قوی‌تر بودند مبالغه نخواهد بود. و فدراسیای کورش تاجیکستان و کلی مردمی تاجیک تشکر گفته minnatdori bayon میکنم. Federatsiya a'zolariga, Tojikiston xalqiga, Tojikiston federatsiyasiga kattakon rahmat aytib minnatdorchilik bildiraman. یکی از پهلوانان معروفی که تاجیکستان را معرفی‌گر بود، این هم حق نظر به حساب می‌رفت که ناوابسته از انتظارهای مخلصان با عنوان قهرمانی وزن تا 90 کیلوگرم رسیده نتوانست. حق نظر بدیانی که در دور نخست آزاد بود، امکانی گذرانیدن رقابت‌های کمتر داشت، ولی الکی در نخستین میدانداری خویش از سمندربک سدینوی ازبک شکست خورد و تنها به گرفتن نشانی برنجی قناعت کرد. پهلوان دیگری محلی که در وزن بالاتر یا خود وزنی تا 100 کیلوگرم نتوانست بهر فتح عنوان قهرمانی موفق شود، سید جمال علی مردانوف بود که وابسته به یک با و آن هم از جمشید محمد رحیم ازبک در رقابت‌های دوری تنها به گرفتن نشانی نقره رسیدگی کرده توانست. یلام کمالوی ترکمن و محمد ظاهر سروری از افغانستان در این وزن به گرفتن 2 نشانی برنجی دست یافتند. حریفان من از جمهوری افغانستان و از جمهوری هندوستان و از جمهوری ترکمنستان بودند و آنها ما والیبال به دست آوردم و از حریف ازبکستانی خود
و اشتباه مغلوب شدم سزاوار جای دوم شدم از این باید من راه افتاده نشوم با تمرین ها رو زیاد کنیم با مسابقه های آینده بازی های آسیایی چمپیونات جهان است در از پیش ایستاده آمادگی خوب رو دوچند زیاد کنیم و آبروی دولت و پرچم از خود رو بلند برداریم. ولی در وزنی تا 120 کیلو میانی مردان باشد در راه گرفتن مدال طلا کس پیش راهی پهلوان شناخته تاجیک را گرفتن نتوانست. اینجا گپ سری شریف جان نظریه می رود که در رقابت‌های دوری نتیجه هایی از همه بهتر گرفته در شاهصفه ظفر شیرهای جورای ازبکستانی را به زینه دوم فراورد. اورازبک المازبکوی قرغیز و سوجیت کومار سینگ از هندوستان توانستند دو نشان برنجی وزنی تا 120 کیلو را به دست آورند. پیدا کرده است و یک عملکرد بسیار زیبا و دیدنی بود که از جانب شریف جان نظریه. خوشبختانه در دولت عزیزمان در تاجیکستان آزادی ما چمپیونات آسیا از نمود کورش شده گذشت که خوشبختانه من توانستم در وزن 120 کیلوگرم سزاوار جای اول مدال طلا گردم و در اینجا من سه رقیب داشتم که به هر سه رقیبان خود دست بالا شدم. رقابت ها به من مشکل نبودند و به آسانی توانستم در یک نیم دقیقه همه حریفان را مغلوب نمودم و سزاوار مدال طلا گشتم و سرود ملی عزیزمان صدا داد. کوشش میکنم که در چمپیونات جهان و در بازی‌های آسیایی نیز پرچم تاجیکستان را بلند برداریم. شکر محمد میر محمدов توجه میکنیم پرتوکی میر محمدов رو که چگونه عالی بود حالا که بیرون رو با طوری با پیش برم وقتی که هم به انجام برسد و شکر محمد میر محمدov در مقابل ورزشکاری کره جنوبی در دام رقابت‌ها در وزن سنگین ترین میان مردان یا خود وزن جمعی 120 کیلو تا جای برای مخلصان محلی به طور غیر انتظار و بدون جشنگیری از مدال طلا پایان یافت. زیرا در هفته رقابت‌های دوره این وزن پهلوان سنگین وزن ازبکستانی شاهرخان بختیاروف مقابل شکر محمد میر محمدov ظفر یافت و توانست عنوان قهرمانی را در چمپیونات آسیا مالی خود کند. همین طریق شکر محمد مدال نقره این وزن را صاحب گردید. دو زینه افتخاری سوم را باشد دوسان بایک از کره جنوبی و کنتیب آن از تایلند به دست آوردند. امروز 15مین چمپیونات آسیا اوید با کورش برگزار شد. من در وزن بیش از 120 کیلو زینه یکم رو گرفتم. با مربیان و فدراسیا آمادگی خوب دیده با روی سرخ و نتیجه بلند به خانه برمیگردیم. هرچند که وقت رقابت‌ها در وزن‌های مختلف میان مردان مخلصان گشتین کورش شاهد میدانداری‌های جالب شدند، مبارزه‌های میدانی میان بانوان هم نهایت جالب و دیدنی صورت گرفتند. مسئولان برگزاری این مسابقه سطحی بین‌المللی و مربیان خارجی البته از رفت برگزاری و نتیجه ها اظهار قناعتمندی نمودند. مسابقه در سطح بلند گذشته ایستاده است. زیاده از 220-230 ورزشگر اشتراک میکنند. 24 دولت آسیا در علاقه در همینجا اشتراک کرده ایستادند. 15 آسیا اوینlari bu juda 15مین چمپیونات آسیا در تقویم مسابقات سال جاری یکی از بزرگترین و مهمترین هاست. وظیفه اساسی ما این است سنجش گذراندن هیئت و آمادگی ورزشکاران به مسابقه اساسی سال بازی‌های آسیایی در پیش بوده میباشد. مسابقه خیلی خوب و در سطح بلند تشکیل و برگزار کرده شد. juda ajoyib tashkil etilgan
мо бо омодагии ҷиддӣ ба душанбе омадем ва натиҷаи мо ҷойи якум аз ҳисоби маҷмӯи медалҳо худ баёнгари тайёрии сатҳи баланди мо аст. O'quv mashg'ulot yig'inlari tashkil qilib, ushbu musobaqaga biz alohida tayyorgarlik ko'rgan edik. вақти натиҷагирӣ аз рақобатҳо миёни бонуон дар 8 вазн танҳо дар 2 вазн варзишгар бонуони тоҷик тавонистанд ки ҷоизадор шаванд. дар вазни то 52 кило Насиба Карликова тавонист ки ба гирифтани нишони нуқра даст ёбад. Насиба дар роҳи расидан ба рақобати финалӣ нахуст бар Жибек Табакеловаи қирғиз зафар ёфта, сипас До Тухаро аз Ветнам шикаст дод. вале дар рақобати финалӣ муқобили намояндаи Ӯзбекистон Ҳилола Ортиқбоева шикаст хӯрд. До Туха аз Ветнам ва Самрудхи Сандип Патил аз Ҳиндустон бо нишони биринҷии вазни то 52 кило миёни бонувон сарфароз гардонида шуданд. варзишгар бонуи дигаре ки тавонист дар 15-умин чемпионати Осиё оиди кураш дар миёни ҷоизадорон қарор гирад, ин ҳам Шоҳида Қаландарова буд ки дар вазни то 63 кило то ба рақобати финалӣ расид, вале дар рақобат баҳри медали тилло аз Машҳура Ғаниеваи ӯзбекистонӣ дучори шикаст шуд. در اینجا زیاده از 24 دولت اشتراک کرده ایستاده است و من با دو حریف خود غالب برآمدم در واخیرهای نهایی که با فینال واخیرهای نهایی که در اینجا شد از حریف ازبک شکست خوردم. من کمتر آسیب دیده بودم، از همین جهت گوشینی خوب گرفتن نتوانستم و مینداری خود را با استادم میسک اعظم میرسانم که مرا دستگیری میکند، در این مسابقه تیار میکند و از والدینم از خانواده همه میندار هستم که مرا در همه حالت دستگیری میکنند. من بگم به تاجیکستان ریسپوبلیک است. دوشنبه شهرده بولو بودید که мо имрӯз дар чемпионати Осиё дар шаҳри Душанбе пойтахти Тоҷикистон иштирок кардем. Ман бори аввал дар чунин мусобиқаи сатҳи баланд иштирок кардам. Шаҳри Душанбе ба ман бисёр маъқул шуд. Рафти рақобатҳо бисёр сахту сангин буд, махсусан ҳарифи ветнамиам қавӣ буд. Дар финал бо рақиби тоҷикам мубориза бурдам. Гарчанде қувваҳо тақрибан баробар буданд, дар охир ман тавонистам бартариро ба даст орам. Kuchli edi, kuchlarimiz teng bo'lishiga qaramay men ustunlik qildim. ҳамин тариқ баъди пушти сар шудани рақобатҳо дар ду рӯзи чемпионати Осиё аз рӯи 16 вазн Тоҷикистон дар ҳисоби умумӣ тавонист баъди кишвари Ӯзбекистон зинаи дуюмро ишғол намояд. варзишгарони тоҷик бо гирифтани 4 нишони тилло, 5 медали нуқра ва 1 биринҷӣ дар маҷмӯъ 10 медал ба даст оварданд. мунтахаби Ӯзбекистон бошад дар умум 15 медал ба даст овард ки 10 медал аз ин нишони дараҷаи аввал аст. дар ин чемпионат тими мо бо як тайёрии хуб иштирок кардам. мо тавонистем ки сазовори 4 медали тилло, 5 медали нуқра ва 1 медали биринҷӣ гардем. дар пеш моро бозиҳои осиёӣ ки моҳи сентябр дар давлати ҷопон интизор аст. мо тибқи нақшаҳо бо раис федератсия чанд нақшаҳоро ба назар гирифтем ки тимро дар як чанд марҳила омода созем, бо як тайёрии хуб ба бозиҳои осиёӣ равона гардему ҳамихел парчами давлати азизамонро баланд бардорем.
خلاص میتوان گفت که 11 ورزشکاری توجیک در 15مین چمپیونات آسیایی کراش با گرفتن 10 مدال در مجموع موفق شده مراتب دیگر از قدرت و توان خویش در ورزش سطحی بین المللی سر و صداها بلند میکنند.